ويستعجلونك بالعذاب ولن يخلف الله وعده وإن يوما عند ربك كألف سنة مما تعدون۔ و آ چہ تو زیت لوٹنت عذاب ءَ، و ہچبر اللہ تعالی دگرے نہ کنت چہ وتی کتگیں وعدہ ءَ۔ و بے شک یک روچے تئی پرورتگار ءِ گورا چو 1000 سالا انت، چہ ہما سالاں کہ شما اش حساب کنے۔ بزاں اگاں چہ من مہلت دیاں، بلے چہ منی گرفت ءَ کس رستگار بیت نہ کنت، بچت نہ کنت، آ ماں دنیا ءِ عذاب ءِ شکل ءَ بہ بی یا ماں آخرت ءَ۔ بزاں کافر کہ پہ عذاب ءَ اشتاپ کننت و اللہ پاک آیاں مہلت دنت، پمیشا کہ اللہ پاک ءِ نزیک ءَ 1000 سال و یک روچے برابر انت، پرچا کہ آئی ءَ اے قدرت ہست انت کہ ہر وہدا بلوٹیت آیاں عذاب بدنت و چہ اے گرفت ءَ کس رستگار بیت نہ کنت، بچت نہ کنت۔ و لہتے ءَ ہمے مراد زرتگ کہ چہ ادا قیامت روچ مراد انت کہ اودے یک روچ دنیا ءِ حساب ءَ 1000 سال ءِ برابر انت۔